والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون بسم الله الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم والله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس আপনি দৌড়িয়ে উনি দুর্বল হয়ে পড়ে যাবে بسم الله الرحمن الرحيم رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا إنا أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا الله أكبر وما بينهما الرحمن لا يملك এখন আপনি উঠি দাঁড়ান তো দাঁড়ান নিজে নিজে দাঁড়ান এখন উঠি দাঁড়ান সাইড আপনি দড়িয়ে না নিজে দাঁড়ান শরীর দুর্বল লাগতেছে নাকি আচ্ছা আপনি যখন আসছেন তখন তো আপনার গেড়ি ব্যথা মাথা ব্যথা বা বুকে কষ্ট ছিল ঠিক আছে মানে একটু অস্থিরতা ভাব ছিল আপনার খুব কষ্ট হচ্ছিল এখন আপনার কাছে কেমন লাগে বলেন ভালো লাগে পরিপূর্ণ সুস্থ লাগে ধরেন শরীর টরীর একেবারে হালকা মাথা ব্যথা হালকা একটু মাথা ব্যথাও নাই গেটে বুকের ব্যথা কষ্ট বুকের কষ্টটাও নাই এখনো আল্লাহ দিলে